السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. أعوذ بالله من الشيطان الرجيم. هو الذي خلقكم من نفس واحدة وجعل منها زوجها ليسكن إليها. فلما تغشاها حملت حملا خفيفا فمرت به. فلما أثقلت دعوا الله ربهما لئن آتيتنا صالحا لنكونن من الشاكرين. فلما آتاهم صالحا جعلا له شركاء فيما آتاهما فتعالى الله عما يشركون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. گرامی قدریں بیل و برات و براہندگ و مئے مہروانیں مات و گہار و مئے چک و اولاداں۔ پیسری آیت حکم ات کہ رسول صلی اللہ علیہ وسلم تو بگوش، لا أملك لنفسي ضرا ولا نفعا۔ ادا فرمانے کہ هو الذي خلقكم من نفس واحدة۔ اگر شما خدایا پجاہ نیارے، درست نہ کنے، گڑا بزانت کہ خدا ہما ذات انت کہ شمارا پیدای کرتگ چہ یک ساہے ءَ، چہ یک جانے ءَ، چہ یک انسانے ءَ۔ اول ہما یکیں انسان، پدا آ یکیں انسان ءِ ہمراہ چہ ہمائی جند ءَ، پدا ایدگہ تمامیں بنی آدم چہ ہمائی نسل ءَ۔ خلقكم من نفس واحدة، چہ یک ساہے، چہ یک جانے ءَ آ مہربانیں ذات ءَ شمارا پیدا کرت۔ وجعل منها زوجها، پدا اللہ ءِ ذات ءَ آ یکیں نفس ءَ را چہ ہمائی جند ءِ وجود ءَ دگہ ہاڑے داتہ، دگہ ہمراہے داتگی، بی بی حوا، کہ چہ سیدنا آدم علیہ الصلوۃ والسلام ءِ وتی جند ءِ وجود ءَ در کنگ و پیدا کنگ۔ برے برے ذہن ءَ ہمے خبر کیت کہ اللہ ءِ حکمت ءَ، تاکہ اے خبر رندا گپے مہ بی کہ جنین دگہ چیزے و مردین دگہ چیزے۔ ہمے خبر مئے، پہ ہمے خاطر اللہ رب العزت ءَ سیدنا آدم علیہ الصلوۃ والسلام ءَ را ہمراہ دات، چہ ہمائی جند ءِ وجود ءَ جوڑ کرت دات، تاکہ رندا اے نوبت مئے کہ جنین چہ کجا آت؟ ہمیشہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمانے کہ زالبول، مفہوم حدیث ہے کہ زالبول مردینانی حصہ ہیں، آئینی جانے چنڈا۔ پیدای فرمائنت پرائی شریک زندگی ءَ و ہاڑے پرچہ، لیسکن الیہا، تاکہ وتی ہبیتکی ءَ آئی کرے روگا دور بکن۔ ایوک بی، ہبیتک بی، ملول بی، پریشان بی، نزانت چے بکناں، نزانت کجا برواں، کجا مننداں، لیسکن الیہا۔ نوں کہ آئی کشا یک دگہ انسانے نشتہ، گڑا انسان ہمائی کرا روت و سکون و دلجمی حاصل کن۔ ادا من وتی مات و گہار و وتی چک و اولاداں ہمے چیزا گوشگ، فرمان کہ لیسکن الیہا، ہمیشہ وتی لوگ واجہانی واسطہ سکون ءِ سامان ببے۔ چہ در کہ کاینت، وتی کار و ڈوباہی و ذمہ واری یا آیانا دم سارینگ ءِ موقع بدے، آیانا دلبڈی و دل اڈی بدیت۔ تاکہ آیانا سکون برسی۔ فرمان کہ فلما اثقلت، فلما تغشاها حملت حملا خفيفا فمرت به۔ وقتی کہ اے مرد و جن وت وت ہور، اللہ رب العزت نظام مطابقہ آیانی وجود تہا کمی و گیشی کیت۔ حملت حملا خفيفا، گوں ہما اولی ہور بوگا، یک جاہ بوگ و یک نپاد و یک چادر چیرا بوگا، حملت حملا خفيفا، زالبول یک سبکیں بارے چست و سبکیں ہمے پیم کہ فمرت به، وتی زندگی کار روزگار و اے چن و لانچ و چست و ایرانی تہا گردگا۔ وپتا پاد کہ اوشتی رہادگ بی رو جاہے، ترونے مان داریت، نانے پچیت، آپے کاریت، پتے ماتے کسے عزیزی گورا روت، دیوانے، درگاہے، مجلسے، آروسے، ایدگہ گندکے، فلانے۔ حالانکہ ارا یک بڈے بڈا، بلے سبکیں بڈے و ارا بلکہ ہچ سدے نے۔ آئی وجود تہا کار بوگا۔ سبحان اللہ۔ آئی وجود تہا کار بوگا، یک انسانے پیدا بوگا کہ ممکن آئندہ یا مستقبل بادشاہ بہ بی۔ یا عابدی و زاہدی و فاجر و فاسق، واللہ اعلم۔ لیکن آ جوڑ بوگا ہے، و اے گرد و چکر آئے، گریوگا ہے، ہندگا ہے، واب ہے، آگاہ ہے۔ ہمے ورگ ء چرگ ء دورانی ء آخر ء اے وجود ء تہا کار بوگا۔ فلما اثقلت، نوں کہ ماہ و مہلت دیما روان بنت و اے سبککیں بار و اے بڈ گران بوان بی، انسان یہ وجود ء تہا ہے۔ دعوا اللہ ربہما، گڑا اے دوئیں مردم، یعنی مات و پت، اللہ ء دربار ء دعا کننت، فریاد کننت کہ لئن آتیتنا صالحا، یا اللہ، اگر تو مارا شریں سلامتیں چکے دات، لنکونن من الشاکرین، گڑا ما تئی شکر ء گریں یا اللہ۔ لیکن اللہ فرمان کہ فلما آتاہما صالحا، وقتی کہ اللہ رب العزت آیانا یک چکے دنت کہ تندرست و سلامتینی و چم و گوش و پوز و دست و پادی تمام اعضا و جوارحی برابر انت، جعلا لہ شرکاء فیما آتاہما۔ ہمے چیزے کہ خدا آیانا داتا، اشی بابت دگری ہم کارنت و ہاڑ کنن، گو کہ اشی فلانی ہم دست مانے۔ حالانکہ اللہ ء کاراں کس دست مان جت نہ کنت۔ نی بغیر اللہ ء جند ء ذات و آئی حکم و ارادہ و مرضی ء وجود ء تہا ہچ چیزے نئیت و ہستی ء تہا ہچ چیزے نہ روت۔ فلما آتاهما صالحا جعل له شركاء فيما آتاهما۔ فرمان کہ فتعالى الله عما يشركون۔ اللہ ء ذات پہ وتی شان ء جہت ء بلند و بابرکت انت۔ چہ اے نسبتاں کہ شرک اے گوں اللہ ء کنت، چہ اے شرکانی نسبت و تعلق ء اللہ ء شان باز برز و بلند و مزن۔ اے انسان ء حال و سرگزشت۔ من تو پیسریے رندیے و منی و تئی کشا او انسان، اللہ ء ہزاراں مخلوقات دگہ و ہما دلوت و حیوانات کہ اللہ آیان یک وجودے و ساہے داتا و منی و تئی چم ء چیرا منی و تئی اوستی و وازمندگ انت، آیانی ہم تو ترتیب ء بچار۔ ادرا اللہ ء مرضی و امر و حکم و اللہ ء فرمانبری و اللہ ء نظام ء مطابق پیدا۔ وقتی کہ دات اللہ ہما چیز کہ آیانی طلب و تمنا ات، شرک مرتکب بوت۔ سرش پہ شرک کشت۔ گڑا اللہ بے عیب انت۔ اللہ ہر ہچ مٹ و درور شریداری نیست۔ و اللہ بے عیب انت و آ شرکی کہ اللہ طرف کسی نسبت کنت، آ وتا باہینی۔ اللہ ذات بے نیاز و بے حاجت۔ اے بنگپ دیمتری آیتانی تہا انشاءاللہ دیمتر گیشتر عرض کنیں۔ اللہ رب العزت کوتاہی اندر گوز کنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔